ايه شادو پہلوان امان شادو پہلوان لے لے گئیو با اے بھی سارا مال ہے اپنا ایتھوں انہاں سمجھو پیڑ دا ہے اے سالا کھڑی ہے اپنا مال ہے کوئی بندہ وچ نہ سی نہ جھانگیال دا نہ امانا ایتھو اے ایوب پہلوان ای پیڑ دا پہلوان پوچھتی ہوئے چٹی ہو سی لا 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 تاري تاوى يا شباب شباب تاري تاوى يا كم تاريخو يا اگر نصیبا نال آئے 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 کیا بات ہے شاباش کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے شباب شباب